سامي صاحب هڪ شلوڪ ۾ چون ٿا، جيڪو دکائي سنتن سا پرسن کي، سو ڪيتو پنهنجو پاڻ هي، جنمن منجهه پائي، جيئن ڪيڙو گند ۾، نت ٽٻي کائي، ساڌو ڇڏائي، ته سامي ڇٽي دک کان. ڀاوارٿ، سامي صاحب هڪڙي ڳالهه سمجهائيندي چون ٿا ته سنسار جي ڪنهن به سنت يا ستپرش کي ڏک پهچائڻ نه گهرجي. جيڪو ساڌو سنتن ستپرشن کي ڏکائيندو، ستائيندو، تنهن کي هتي ته لوڙهڻو پوندو پر ان جو ڦل ٻين انيڪ جنمن ۾ پڻ ڀوڳڻو پوندو. جيڪو ڏکائي سنتن سا پرسن کي، جيڪو سنتن ستپرشن کي ڏکائي، سو ڪيتو پنهنجو پاڻهي جنمن منجهه پائي، اهو پنهنجو ڪيتو پاڻهي لوڙهيندو، جنم جنمانتر تائين لوڙهيندو. جيئن ڪيڙو گند ۾ نت ٽٻي کائي. ان انسان کي پنهنجي ڪئي جو ڦل ملندو ۽ ڪيڙي يا ڪيئين وانگر گند يا وشٺا ۾ سدائين ٻڏل رهڻو پوندو. جيئن ڪيڙو نت ٽٻي پيو کائيندو پيو آ گند ۾ تيئن ئي اهو انسان کي به پنهنجي ڪرمن جو ڦل ملندو ۽ اهو گند ۾ ئي ٻڏل پيو هوندو. ساڌو ڇڏائي ته سامي ڇٽي دک کان. اهڙي نرڪ کان، اهڙي دک کان هن جو ڇوٽڪارو تڏهن ئي ٿيندو، جڏهن ڪو ساڌو سنت اچي هن تي ديا ڪري هن کي انهن دکن سان ڇڏائيندو. هاڻي وياکيا. سامي جن چون ٿا ته سچا سنت هلندڙ چلندڙ ديوتا، ڀڳوان، هوندا آهن. ساڌو سنت يا ستپرش سورج جيان سماج تي اپڪار ڪندڙ هوندا آهن. هو عام ماڻهن کي پرميشور جي ياد ڏياريندا آهن. سنت ماتا وانگر هوندا آهن ۽ انسان ذات جو ڪلياڻ چاهيندڙ هوندا آهن. هو اسان کي سجاڳ ڪندا آهن. زبردست سمرٿيء وارا سچا سنت منش کي ڀو ساگر ترڻ جو، موک پراپت ڪرڻ جو جوڳو اپاء ٻڌائيندا آهن. نام سمرڻ جو سولو اپاء سنت ستگرو ئي ته ڏسيندا آهن. سچن سنتن جي سنگت ڪرڻ ڀاڳ جي نشاني آهي. سنسار ۾ سنتن جي وڏي مهما آهي. ان ڪري سنتن جي شرڻ وٺڻ انسانن لاء ڀلائيء جو مارڳ آهي. مگر سنسار ۾ ڪي اهڙا اڌم پاپي جيو هوندا آهن، جي اڀيمان جي انڌ ۾ اچي سنتن جي شيوا ڪرڻ بدران انهن کي دک پهچائيندا آهن. سنتن جي نندا ڪرڻ، وقت سريري تڪليفون ڏيڻ جا پاپ ڪري سنتن کي اندران ٻاهران ستائيندا آهن، اهو مها پاپ آهي. سنتن کي نه ڏجي ته ڏکوئجي به نه. سنتن کي ڏکائڻ معنيٰ پنهنجو ستياناس ڪرڻو آهي. اهڙي نردئي انسان کي جنم جنم ۾ دک ڀوڳڻا پوندا آهن. نرڪ سمان ياتنائون ڀوڳڻيون پون ٿيون. انهن مان هن کي ڇوٽڪارو تڏهن ٿو ملي، جڏهن ڪو ديالو ساڌو سنت کيس دک مان ڇٽائڻ جو جتن ڪري. ڀلا سچو سنت پنهنجو سنت سڀاء ڪيئن ڇڏي ڏيندو؟ سنت نه ڇانڊي سنت تا، ڪوٽڪ ملي اسنت. مل ڀجنگم ڀيڌيا، شيتل تا نه تجنت.